السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل امجد خان زادہ۔ دوستو، اساں اڄ ویندے پیوں اپݨے ہک دوست کوں ملݨ، للو والی موری کنوں وی اڳی تے جناب اصغر صاحب کنے۔ ساݙا ٻہوں ہی پیارا دوست ہے اصغر بھائی، تے او رہندا پے للو والی موری کنوں ہک باغ دے وچ رہندا پے، تے اوں ساکوں انوائٹ کیتے جو آؤ بھائی جان، ساݙے کنے امب کھاؤ، ساکوں مل ونڄو۔ تے اساں ویندے پیوں اوکوں ملݨ، اساں ہیں ٹائم کھڑوں ہیڈ تے۔ تے اساں آکھے رستے دے ماحول ݙکھائی ونڄوں تہاکوں رستے دا۔ تے ویندے پیوں ہوں کنے، امب کھاؤسوں، ٹرسوں پھرسوں، ٻٹاں لیسوں، ول واپس۔ بلکہ اساں ول ایݙے ونڄݨے احمد پور شرقیہ۔ احمد پور شرقیہ اتھاں کم ہے ساکوں تھوڑا جیہا، او وی کرݨے۔ ساݙے نال ولا۔ جی دوستو، ساکوں پتہ کائنا ہا جو بے ککسیں والا بھٹھا کیڑھی جاہ تے۔ ول اساں دوبارہ اپݨے دوست کوں فون کیتے جو بے ککسیں والا بھٹھا کیڑھی جاہ تے۔ اساں آ ڳیوں للو والی موری کنے، للو والی موری کنے۔ ولا اوں ساکوں سمجھائے جو بے آیا کہ جیڑھا سی پیک والا اڳوں پل ہے، او پل کراس کیتی آؤ تے پل کراس دے بعد اڳوں ککسیں والا بھٹھا آویسے۔ اساں ہݨ ویندے پیوں نہیں، اساں بالکل قریب پہنچ آئے سے۔ تے اتھوں دے ونڄ تے تہاکوں مناظر ݙکھیندوں، ٻٹ گپ لیندوں، باغ دی سیر کریندوں تے امب شمب کھدوں۔ ٹچ رہسو ساݙے نال۔ جی دوستو، اساں آ ڳیوں للو والی موری کنے۔ تے تساں ݙیہدے پیو سو، اساں آ ڳیوں للو والی موری کنے۔ دوستو، اساں آ ڳئے سے للو والی موری تے، تے مچھریں واسطے عینک گھدی سے بھائی کنوں۔ 200 روپیہ منگے سے، 150 روپے طے تھئی ہے ساݙی عینک۔ عینک ݙکھاؤ کاکا۔ اے عینک ݙتی اسی سفید۔ بھائی جان، تہاݙا کیا نام ہے؟ کاشف۔ کاشف۔ للو والی موری تے کاکا گھدے سے تے ساݙا دوست وی ککسیں والے بھٹھے کنے ساݙی انتظار کریندا پئے، ہݨ ویندے پیوں اݙائیں۔ جی دوستو، دوست ساݙے ساکوں آکھے جو وستی ککس کنے آ ونڄو۔ اساں وستی ککس کنے آ ڳئے سے تے ہݨ اوندا فون آ ڳئے جو تساں انتظار کرو 1 منٹ، میں پچھوں کھڑ ڳیاں، پچھوں کھڑاں تہاݙے، تساں تھوڑا جیہا اڳی تے نکل ڳئے وے۔ اساں ݙیہدے پیوں ہݨ انتظار کھڑ ڳئے سے، میرے خیال ہے او آندا پئے سامݨے پچھوں ساݙے، او ݙیہدے پیو سے موٹر سائیکل آندا پئے، جوان لڳدا تاں اوہو ہے۔ تے آ ڳئے، اساں اوندی انتظار کھڑوں۔ ہاں، اے آ ڳئے سامݨے۔ اے ساݙا بندہ آ ڳئے، ساکوں گھنݨ، اصغر بھائی۔ ہاں، اے آ ڳئے میرے خیال ہے۔ ہاں، اے جوان ساݙا آ ڳئے۔ بسم اللہ، بسم اللہ۔ کیا حال ہے نا؟ خیریت ہے، ٹھیک ہو؟ فٹ ہو، طبیعت سیٹ ہے؟ اساں میرے خیال ہے اڳی تے نکل آئے سے تھوڑا جیہا۔ ہیں؟ کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ فٹ ہو، طبیعت سیٹ ہے؟ توں اپݨا حال ݙے، خیریت ہے؟ اساں میں کہ فون کرو جو ککسیں والی وستی دا ٹپیا ویندو۔ دوستو، بندہ ساݙا ساکوں مل ڳئے تے اساں ہݨ ویندے پیوں ہوندے کنے باغ تے۔ ٹھیک ہے، ضرور آندا۔ کیا؟ جی دوستو، اساں آ ڳیوں ہک ڈھابے تے، تے ساݙا دوست ساکوں پلیندا پئے پاݨی۔ فریج چوں مرنڈا ڳولیں استاد ٹھڈی۔ اصغر بھائی۔ ہاں۔ تریہہ لڳی ودی ہے تے اے جوان کوں وی ݙیکھو۔ گرمی شدید ہی، تریہہ لڳی ودی، میں کہ پاݨی پی گھنوں کتھے۔ ہاں۔ پہلے زندگی اچ کہ نہیں کائنی پیتا؟ ݙیکھو سائیں، ٹھیک ہے، ٹھڈی ہے۔ ہاں، ٹھیک ہے، سب ٹھیک ہے، اوکے ہے۔ صحیح ہے، اوکے دی رپورٹ ہے۔ ہاں، سیدھے ہو، ہاں، گلاس تاں لے۔ اے بچہ کھڑا کوئی۔ جی دوستو، اساں آ ڳیوں باغ دے وچ۔ دوستو، گرمی ٻہوں ہے، زور دی گرمی ہے اڄ۔ بس اے بور چلدا پئے تے دھندوں والا۔ ݙاڈھی گرمی ہے، ݙاڈھی گرمی ہے اڄ۔ تھوڑا جیہا موسم ٹھریے، ولا گرمی پئے ڳئی ہے۔ جی دوستو، جی دوستو، گرمی ہے فل۔ اصغر بھائی امب دی یا کیتی پئے، تھریندے پئے امب۔ او بابا ہے کہ۔ خیر ہووے، خیر ہووے سنگت دی۔ برکت دی، خیر ہووے کاکا، خیر ہووے۔ امبیں دی کاکا بالٹی بھری آئے سے۔ تے اڄ پوری چس چاوݨی ہے، چس۔ امب کھاؤسوں تے دھاؤسوں تے گرمی ہووݨ کول نے۔ امب ٻہوں مٹھن، کمال مٹھن، کمال۔ مٹھن، کمال۔ چھکو، چھکو، چھکو۔ او، میں وی آ ڳیا، آ ڳیا، انہاں دا جٹ بݨ ڳیا میں بھائی۔ آؤ سوہݨا، امجد بھائی۔ آندے پیوں سوہݨا، آندے پیوں، ہاں۔ آؤ سوہݨا، انجوائے کرو، امب کھاؤ، کیا ہے؟ امب کھاندوں، امب کھاندوں سوہݨا، امب کھاندوں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کمال محبتاں سنگت دیاں، سنگت دیاں کمال محبتاں۔ ہائے، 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 ہائے۔ اوئے، اوئے ہوئے۔ اصغر بھائی، مزہ آ ڳیا، مہربانی، شکریہ تہاݙا، شکریہ۔ اوئے، اوئے۔ مہربانی بھائی تہاݙی، مہربانی، مہربانی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ سنگت، وݙا مزہ آندا پیا، گرمی وی ودھی ہے تے اوئے ہوئے فریش پاݨی۔ امب ٹیسٹ کرو۔ امب وی کھاؤں۔ ہاں، امب کھاؤ۔ صحیح سمجھ۔ صحیح کوئی آ۔ ہاں؟ صحیح صحیح۔ امب ݙاڈھے مٹھے، ݙاڈھے۔ کھاؤ سنگت کھاؤ، اصغر بھائی دی دعوت تے آئے ودے سے، کھاؤ۔ کمال محبتاں سنگت دیاں، کمال محبتاں امجد بھائی دیاں، کمال محبتاں سارے۔ مزیدار مٹھے، مٹھے، ݙاڈھے مٹھے۔ بس ٹھیک ہے، راجو۔ اساں دوستو آ ڳیوں، اصغر بھائی ساکوں دعوت کریندا پئے۔ ہاں، تشریف رکھو۔ جیا، جیا سئیں۔ دوستو، کھاݨا ساݙا آ ڳئے، اساں کھاݨا کھاندے پیوں۔ اصغر بھائی دی کمال مہربانی ہے۔ شکریہ سئیں۔ تہاݙے آوݨ دا شکریہ امجد بھائی، کمال مہربانی۔ مہربانی سئیں، تہاݙی مہربانی۔ اساں کھاݨا کھاندے پیوں، اللہ پاک اصغر بھائی دے رزق اچ برکت عطا فرماوے۔ اسیں چائنیز تیار ہے جا۔ نہ، چائنیز نہ، نہ۔ نہ، چائنیز آکھی ٻیٹھے نا، بݨیا جو پئے، امجد بھائی، ہݨ یار۔ بݨیا پئے جیڑھا او تاں کھوسوں۔ ہیلو سائیں، جہانگیر میاں۔ چھک ولا ٻیا کیا؟ بسم اللہ۔ ہیلو سائیں، امجد بھائی شروع کرو، بسم اللہ۔ کریندے پیوں سائیں۔